أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فصل. المفعول به هو اسم ما وقع عليه فعل الفاعل، كضرب زيد عمرا، وقد يتقدم على الفاعل نحو ضرب زيد. قرينة جوازا، نحو زيدا في جواب من قال من أضرب، ووجوبا في أربعة مواضع. الأول سماعي، نحو امرأ ونفسه، انتهوا خيرا لكم، وأهلا وسهلا. والبواقي قياسية. الثاني التحذير، وهو معمول بتقدير اتق تحذيرا مما بعده، نحو إياك والأسد، أصله اتقك والأسد. أو ذكر المحذر منه مكررا، نحو الطريق الطريق. الثالث ما أضمر عامله على شريطة التفسير، وهو كل اسم بعده فعل أو شبه فعل أو شبهه، يشتغل ذلك الفعل عن ذلك الاسم بضميره أو متعلقه، بحيث لو سلط هو أو مناسبه لنصبه، نحو زيدا ضربته، فإن زيدا منصوب بفعل محذوف مضمر، وهو ضربت، يفسره الفعل المذكور بعده، وهو ضربته. ولهذا الباب فروع كثيرة. بۇ بىر پەسىل. مەپئۇلۇن بى. ئۇ مەپئۇلۇن بى بىر نەرسىنىڭكى ئىسمىسىدۇركى، ۋەقە بولدى شۇ نەرسىنىڭكى ئۈستىگە پائىلنىڭكى پېئلى. ضرب زيد عمرا دېگەنگە ئوخشىغان. ۋە بەزىدە ئىلگىرى بولىدۇ بۇ مەپئۇلۇن بى پائىلغا. ضرب عمرا زيد دېگەنگە ئوخشىغان. ۋە بەزىدە چۈشۈرۈلىدۇ شۇ مەپئۇلۇن بىنىڭ پېئلىنى قەرىنە قائىم بولغان ۋاقىتنىڭكى ئۆزىدە دۇرۇس ھەيسىيىتىدىن. زەيدۇن دېگەنگە ئوخشىغان بىر كىشىنىڭكى جاۋابىدىكى دېدى ئۇ كىشى، مەن ئەزرىبۇ دېدى. ۋە چۈشۈرۈلىدۇ شۇ مەپئۇلۇن بىنىڭكى پېئلىنى ۋۇجۇب جەھەتتە تۆت ئورۇندا. بىرىنچىسى سىمائىدۇر. ئىمرەئەن ۋە نەفسەھۇ ۋە ئىنتەھۇ خەيرەن لەكۇم ۋە ئەھلەن ۋە سەھلەن دېگەنگە ئوخشىغان. ۋە قالغانلىرى قىياسىيدۇر. ئىككىنچىسى تەھزىردۇر. ئۇ تەھزىر مەمۇلدۇر، ئىتتەقىنى تەقدىر قىلماقلىق بىلەن قورقۇتقانلىق جەھىتىدىن ئانداق بىر نەرسىدىن كېيىنكى شۇ ئىتتەقىدىن كېيىن ئىدى. ئىيياكە ۋەل ئەسەدە دېگەنگە ئوخشىغان. ئۇ ئىيياكە ۋەل ئەسەدەنىڭكى ئەسلىسى ئىتتەقىكە ۋەل ئەسەدەدۇر. ياكى زىكىر قىلىندى مۇھەززەر مىنھۇنى تەكرار قىلىنغان ھالەتتە. ئەت-تەرىقە، تەرىقە دېگەنگە ئوخشىغان. ئۈچىنچىسى، ئانداق بىر نەرسىدۇركى، مەخپىي قىلىندى شۇ نەرسىنىڭكى ئامىلىنى تەپسىر قىلىپ بېرىشنىڭكى شەرتىگە بىنائەن. ۋە ئۇ نەرسە ھەر ئىسىمدۇركى، شۇ ئىسىمدىن كېيىن پېئىل ۋا ياكى ئول پېئىلنىڭ ئوخشىشى ۋاكى يۈز ئۆرۈيدۇ. شۇ پېئىل شۇ ئىسىمدىن ئۆزىنىڭكى زەمىرى بىلەن ياكى ئۆزىنىڭكى مۇتەئەللىقسى بىلەن. بىر ھالەتتىكى ئەگەر مۇسەللەت قىلىنسا، شۇ پېئىلنى شۇ ئىسىمغا مۇسەللەت قىلىنسا ياكى شۇ پېئىلنىڭ مۇناسىبىنى مۇسەللەت قىلىنسا، ھەر ئاينە نەسب قىلىدۇ شۇ پېئىل شۇ ئىسىمنى. زەيدەن زەرەبتۇھۇ دېگەنگە ئوخشىغان. چۈنكى زەيدەن زىبەر ئوقۇلغۇچىدۇر، مەھزۇپ بولغان پېئىل بىلەنكى مۇزمەر ئىدى ئۇ پېئىل. ئۇ مۇزمەر مەھزۇپ بولغان پېئىل زەرەبتۇدۇر. تەپسىر قىلىپ بېرىدۇ ئۇ زەرەبتۇنى. تەپسىر قىلىپ بېرىدۇ. شۇ زەرەبتۇنى زىكىر قىلغان پېئىل شۇ ئىسىمدىن كېيىن. ئۇ پېئىلى مەزكۇر زەرەبتۇھۇدۇر. مۇشۇ باب ئۈچۈن باردۇر، جىق شاخچىلارچۇ بار دەيدۇ. ئەمدى بىز ھىدايە نەھۋى دېگەن كىتابنىڭكى مۇشۇ ئەرەب تىلىدا زىبەر ئوقۇلىدىغان ئىسىمنىڭكى ئۈستىدە كېتىپ باردۇق. ئەرەب تىلىدا زىبەر ئوقۇلىدىغان ئىسىم قانچە ئىدى؟ يەنى 12. 12نىڭكى بىرىنچىسى بولغان مەپئۇل مۇتلەق. مانا ئەرەب تىلىدا نېمە ئوقۇلىدۇ؟ ئۇ زىبەر ئوقۇلدى. ئۇ ئالدىنقى دەرسىمىزدە تۈگىدى. ئەمدى ئىككىنچىسى، ئىككىنچى زىبەر ئوقۇلىدىغان ئىسىم قاۋۇ مەپئۇلۇن بىھ. يەنى بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا نېمە دەيمىز ئۇنى؟ بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا ئۇنى نى يا گە، مەسىلەن، زەيد ئەمراخۇننى ئۇردى دەپ ئاشۇنداق نېمە قىلىمىز؟ مەنە ئېيتىمىز. بۇ بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا نېمە بولىدۇ ئۇ؟ مەپئۇلۇن بىھ بولىدۇ ئەمدى. خوش، بۇ ھېلىقى مەپئۇلۇن بىھ دېگەن نېمە ئەمدى؟ ئەمدى مەپئۇل بىھى. يەنى ئەسلىدە بۇ ئانداق بىر نەرسىدۇركى، قىلىنغۇچى ئىدى ئۇ نەرسىنى دېگەن گەپ، يەنى قىلىنغان نەرسە دېگەن گەپ. قىلغان نەرسە دېگەن گەپ بولغاندىكىن، بۇنىڭكى ئەمدى لۇغەت مەنىسى ئۇ بولدى. بۇنىڭكى ئەمدى ئىستىلاھ مەنىسى نېمە دەيدۇ ئەمدى. ئىستىلاھ. ئىستىلاھ مەنىسى شۇ مەپئۇلۇن بىھ بىر نەرسىنىڭ ئىسمىدۇركى، چۈشتى شۇ نەرسىنىڭ ئۈستىگە قىلغۇچىنىڭ قىلىقى. مەسىلەن، زەرەبتۇ زەيدەن دېسەك، ئاشۇ زەيدەن نېمە ئەنە؟ مەپئۇلۇن بىھ، بۇ زىبەر ئوقۇلىدۇ داۋاملىق. ئەمدى بۇ شۇ زەيدەن بىر نەرسىنىڭ ئىسمىدۇركى، يەنى بىر ئۇرۇلغۇچىنىڭ بىر ئىسمىدۇركى، مەسىلەن، چۈشتى شۇنىڭ ئۈستىگە. ئۇردۇم دېگەن، ئاشۇ ئۇردۇم دېگەن پائىل بارغۇ، يەنى مەن دېگەن ياكى ئەمراخۇن دېسەك، مانا شۇ ئەمراخۇن زەيدنى ئۇرۇپتۇ دېگەن ئۇرغۇچى كىم ھە؟ يەنى ئەمراخۇن. شۇ ئەمراخۇننىڭكى مۇنداق قىلدى دېگەن گەپ، ئاشۇ زەيدنىڭ ئۈستىگە مۇنداق چۈشتى دېگەن گەپ بولىدۇ. مەن زەيدنى ئۇرۇۋەتتىم دېگەن گەپ، تەكتىدە مۇنداق ئۇردۇم دېگەن گەپ بولامدۇ؟ ئۇمۇ ئاز. تەكتىدە ئۇرغان ناھايىتى نورمال قانداق ئۇرىدۇ؟ تۆپىلەپ ئۇرىدىغۇ، ھەر قانداق تۆپىگە چۈشسە ئۇرغان بولىدۇ. يەنى بۇ نېمە ئۇ؟ مانا ئاشۇنى نېمە دەيمىز ئۇنى؟ مەپئۇلۇن بىھ دەيمىز. يەنە بىر ئادەم سوراپ قالسا، مەپئۇلۇن بىھ نېمە ئۇ دېسە، ئىسمۇ ما ۋەقەئە ئەلەيھى پىئلۇل پائىلى دەپ جاۋاب بەرسەك، مانا 100% جاۋاب بەرگەن بولىمىز. مەسىلەن، زەرەبە زەيدۇن ئەمرەن دېدۇق. مانا زەرەبە زەيدۇن ئەمرەن دېسەك، مانا زەرەبە دېگەن نېمە؟ پېئىل مۇتەئەددى. شۇنداقمۇ؟ پېئىل مۇتەئەددى بولغاندىن كېيىن زەيدۇن ئۇنىڭ پائىلى. مانا زەيدەن دېگەن نېمە؟ مەپئۇل. يەنى مەپئۇلۇن بى. شۇنداقمۇ؟ مەپئۇلۇن بى بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن مەپئۇلۇن بى بولغان نەرسە شۇ ئۇرۇلغۇچى بولغان بىر ئادەمنىڭكى ئىسمىسىنىڭكى ئۈستىگە ئۇرغۇچىنىڭكى قىلىقى چۈشسە نېمە دەيمىز ئۇنى؟ مەپئۇلۇن بى دەيمىز. مەپئۇل مۇتلەق دېگەن نېمىتى؟ مانا يۇقىرىدا دەپ ئۆتتى. مەپئۇل مۇتلەق دېگىلى بولمايدۇ. شۇنداقمۇ؟ يەنى ئىككىسىنىڭ ئوتتۇرىدا پەرق بار. مەپئۇل مۇتلەق دېگەن شۇ، ئۇ زىبەر ئوقۇلىدۇ، توغرا، ئوخشاش. لېكىن مەپئۇل مۇتلەق ئۆزىنىڭكى ئالدىدىكى پېئىلنىڭكى نېمىسى بىلەن دېدۇق؟ ئۆزىنىڭكى ئالدىدىكى زىكىر قىلغان بىر پېئىل بار. شۇ پېئىلنىڭكى مەنىسى بولغان بىر مەسدەر دەيدۇ. زەيدەن، زەيدۇن دېگەن مەسدەرما؟ مەسدەر ئەمەس. ئۇ نېمە ئۇ؟ ئىسىم. شۇنداقمۇ؟ ئانداق بولغاندىكىن مەپئۇل مۇتلەق نېمە بولىدىكەن؟ ئۇ مەسدەر بولىدىكەن. ماۋۇ مەپئۇلۇن بى نېمە بولىدىكەن؟ ئۇ ئىسىم بولىدىكەن. ئىككىسىنىڭ ئوتتۇرىدا پەرقچۇ بۇ. خوش، ئانداق بولغاندىكىن مەپئۇلۇن بى زىبەر ئوقۇلغان ۋاقىتنىڭكى ئۆزىدە جەزمەن ئۇنىڭكى زىبەر ئوقۇتقۇچى بىر نېمىسى بار؟ ئامىلى بار. ئامىل بولغاندىكىن ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ھېلىقى باشقۇرغان نەرسە تۆپىدە بولىدۇ. شۇنداقمۇ؟ ئەمدى باشقۇرغان نەرسە كېيىن بولىدىغان گەپ. ئۇ بىرىنچىسى بولۇپ، ئەمدى پائىل، قىلغۇچى ئادەم بېشىدا بولىدۇ، قىلىنغۇچى ئادەم كېيىن بولىدۇ، تۆۋەن بولىدۇ. بۇ قائىدە، ئەسلى قائىدىدە ضرب زيد عمرا دەپ كېلىش، مۇنداق تەرتىپ بىلەن. قائىدە بۇ. لېكىن دەيدۇ بۇ يەردە، بەزىدە ئىلگىرى بولۇپ قالىدۇ، شۇ مەپئۇلۇن بى دېگەن ھېلىقى ئىسىم، پائىل دېگەن ئىسىمغىمۇ ئىلگىرى بولۇپ قالغان ئىش بار. ضرب عمرا زيد دېگەن ئوخشىغان. ئەسلى قائىدىدە ضرب زيد عمرا دېيىش. ئەمما بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە ئەرەبلەر ضرب عمرا زيد دەپ، ئەمرەننى زەيدۇن دېگەن پائىلنىڭكى بېشىغا چىقىپ قويىدىغان ئىشچۇ بار. مەپئۇلمۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە پائىلنىڭكى دەرىجىسى يۇقىرىپ قالىدۇ، كالامنىڭكى ئۆزىدە دەيدۇ ئەمدى. داۋاملىق پائىل بولغان نەرسە ياخشى بولمايدۇ. بەزىدە مەپئۇل بولغان نەرسە نېمە؟ ئوبدان قالىدۇ. نېمە ئۈچۈن بۇنداق قىلىدۇ دېگەندە، بۇنىڭكى سەۋەب ۋە ئىللەتلىرىنى ئىلىم مائانىدە دەيدۇ. ئىلىم مائانىدە دەيدۇ. شۇڭا ئەرەب تىلىدا بىر ئادەم ضرب زيد عمرا دېگەن گەپ دېگەن ئادەم بىلەن ضرب زيدا عمرو دېگەن ئادەمنىڭ گېپىنىڭ جەزمەن پەرقى بولىدۇ. بىكار ئۇنداق دەپ قالمايدۇ. بۇ ئالاھىدە نۇقتىلىق، بەك مۇھىم نۇقتا بۇ. بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا بەلكىم باردۇ. بىز ئۇنى تەتقىق قىلىپ، ئۇنى نېمە قىلمىغاندىكىن. خوش، ئانداق بولغاندىكىن مەپئۇلۇن بىنىڭكى ئۆزىنى يۇقىرىدىكى بىر پېئىل نېمە بولىدىكەن؟ ئامىل بولىدىكەن. شۇنداققۇ ئەمدى؟ شۇ يۇقىرىدىكى پېئىل نېمە بولماقچى؟ ئامىل بولماقچى. ئامىل بولغاندىكىن ئۇ چاغنىڭكى ئۆزىدە شۇ ئامىل بولغان پېئىل ئۇ مەپئۇلۇن بىنى زىبەر ئوقۇتتى. زىبەر ئوقۇتقاندىكى بۇ مەپئۇلۇن بىنىڭكى بۇ ئامىلى ئەسلىدە قائىدە بويىچە ئاشۇنداق دېيىلىشى كېرەك. قائىدىچۇ ئاشۇ. ضرب زيد عمرا ياكى ضربت زيدا نېمە؟ ضربت زيدا دەپ ئاشۇ ئامىل مەمۇلنى ئوچۇق ئاشكارا لەپزىدە نېمە قىلىش كېرەك؟ دېيىلىش كېرەك. بۇ ئەسلى قائىدە. ئەسلى قائىدىچۇ بۇ، تەبىئىي. لېكىن دەيدۇ ئەمدى، بەزىدە چۈشۈرۈۋېتىلىدۇ، شۇ مەپئۇلۇن بىنىڭكى ئامىل بولغان پېئىلىنى چۈشۈرۈۋالىدىغان ئىش بار. ما يەردە يۇھزەپ دەپ كەلسە، تېگىدىن يوق، يوقلا قىلىۋاتىدۇ دېگەن گەپ ئەمەس. ھەزپ دېگەن گەپ نېمە دەپ چۈشىنىمىز ئۇنى؟ ما خەتتە يوق ياكى لەپزىدە يوق، ئەمما مەنىسىچۇ بار دېگەن گەپ. ھەزپ بولغان بولىدۇ. سەقەتەچۇ؟ سەقەت دېگەن تېگىدىن ھەممىنى ئاپىرىپ، مۇنداق تېگىدىن يوقلا چۈشۈرۈۋاتسا، ئۇنى سەقەتە دەيدۇ. شۇنداق نەرسە ئىشلەتمەيدۇ بۇ يەردە. يۇھزەپ دېگەن شۇ. ئەمدى شۇ مەپئۇلۇن بىنىڭكى ئامىل بولغان پېئىلنى چۈشۈرۈۋېتىش قانداق چاغدا؟ قەرىنە قائىم بولغاندا. قەرىنەتۇن دېگەن قەرەنە يەقرىنۇ. قەرىنە دېگەن نېمە؟ يېقىن دېگەن گەپ. قەرىنەتۇن دېگەن بولغان يېقىن دېگەن گەپ بولغاندىكىن، بۇنىڭغا ئاساسەن، شۇ مەپئۇلۇن بىنىڭكى مۇشۇ يەردىكى ئامىلى ئايەردە نېمە قىلىپ كېتىپتۇ؟ چۈشۈپ كېتىپتۇ دەيدىغانغا ئۇقتۇرىدىغان يېقىن، يەنى ئاشۇ يەردىكى بىر دەلىل نېمە ئۇ؟ بار. بار بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە چۈشۈرۈۋالساق بولىدۇ. ئۇ كەسكەنمەس ئاپىرىپ غاپپىدە چۈشۈرىدىغان ئىش يوق دەيدۇ، ھە. ما يەردە ئامىل، پالان ئامىل چۈشۈپ كېتىپتۇ دەيدىغانغا ئۇقتۇرغان بىرەر بىر دەلىل، ئىشارەت، بىرەر بىر ئالامەت بولسا، ئاندىن كېيىن نېمە قىلىۋاتىمىز؟ چۈشۈرۈۋاتىمىز. بۇ چۈشۈرۈش ئىككى. بىرسى چۈشۈرسىڭىز مەيلى، چۈشۈرمىسىڭىز مەيلى. يەنى چۈشۈرۈش نېمە؟ دۇرۇس بولغان ھالەتتە، يەنى دۇرۇس جەھەتتىن دېدۇق. يەنە بىرسى نېمە؟ چۈشۈرمىسە قەتئىي بولمايدۇ. ۋاجىپ. ۋاجىپ دېگەن نېمە؟ ئۇنى قىلمىغان ئادەم نېمە بولىدۇ؟ گۇناھكار بولۇپ كېتىدۇ. ئانداق بولغاندىن كېيىن شۇ چۈشۈرۈشنىڭكى ئۆزى دۇرۇس دەيدۇ. مەسىلەن، زەيدەن دېگەن مەپئۇلۇن بىھىگە ئوخشىغان بىر كىشىنىڭكى جاۋابى دەپتۇ، ئۇ كىشى نېمە دەپتۇ؟ مەن ئەزرىبۇ دەپتۇ. مەن ئەزرىبۇ دەپ بىر ئادەم يەنە بىر ئادەمدىن سوئال سورىسا، نېمە دەيدۇ؟ كىمنى ئۇرىمەن دېسە، نېمە دەيدۇ؟ زەيدەن دەيدىغان گەپ. يەنى ئايەدىكى ئىزرىب دېگەن ئايەدىكى ئامىل پېئىل نېمە قىلىپ كەتتى ئايەدە؟ چۈشۈپ كەتتى. ئەمما زەيدەن دېسەكمۇ بولىدۇ. يەنە بىرسىگە ئاندىكى ئىزرىب زەيدەن دېسەكمۇ بولۇۋېرىدۇ. زەيدەن دەپ، ئۇنىڭكى ئامىلى چۈشۈپ كەتتى دەپ زەيدەن دېسەكمۇ بولىدۇ. ئەمما يەنە ئىزرىب دەپ ئۇنىڭكى ئامىلىنى دېسەكمۇ، ئۇمۇ نېمە ئۇ؟ ئۇمۇ دۇرۇس، يەنى دۇرۇس دېگەن گەپ مۇشۇ ئەمدى. ئەمدى شۇ مەپئۇلۇن بىھىنىڭكى ئامىلى بولغان پېئىلنى چۈشۈرۈۋېتىش، ئۇ قەرىنە قائىم بولغان ۋاقىتتا چۈشۈرۈلىدۇ، چۈشۈرۈلۈشى نېمە بولغان ھالەتتە چۈشۈرۈلىدۇ؟ ۋاجىپ بولغان ھالەتتە. ۋاجىپ ھەيسىيىتىدىن تۆت ئورۇندا. مۇشۇ تۆت ئورۇن بار، بۇ قىياسىي. بۇ تۆت ئورۇننىڭكى ئۆزىدە، مانا، تۆت ئورۇن بار. مۇشۇ تۆت ئورۇننى قىياسىي دەپ قىياس ئەمەس ئەمەس. مۇشۇ تۆت ئورۇندا شۇ مەپئۇلۇن بىھى بولغان، زىبەر ئوقۇلغان مەپئۇلۇن بىھىنىڭكى ئامىلىنى چۈشۈرۈۋېتىشىمىز ۋاجىپ. ئۇ يەردە زىبەر ئوقۇلغاندىن كېيىن، ئۇ بۇنىڭكى ئامىلى ماكەن دەپ قالساق، مانا بۇ ئەرەبلەرنىڭكى تىلىنىڭكى ئالدىدا بەك خاتا ئۆتكۈزگەن بولىمىز. قاملاشمىغان گەپ، ئەرەبنىڭ قۇلىقى شۇنداق ئاڭلىنىپ قالىدۇ. بىز ئۇقمايمىز ئەمدى، بىزنىڭ تىلىمىز بولمىغاندىكىن. ئەرەبلەر نېمە دەۋاتىدۇ ماۋۇ دەيدۇ. بولمىسا، ئاشۇ مەپئۇلۇن بىھى زىبەر ئوقۇتقان ئامىل، ئاشۇ چۈشۈپ كەتكەن نەرسە شۇ. ئەمما ئۇنى ئوچۇق ئاشكارا لەپزىدە دەپ سالساق، ئەرەبلەرنىڭ ئاغزىغا ئاجايىپ سەت تۇيۇلۇپ، بۇ ماڭا دەپلا شۇ، شۇڭا ئەجەمى دەيدۇ. شۇڭا ئەجەمى دېگەن نېمە؟ گاچا دېگەن گەپ. ھايۋان دېگەن گەپ بىر تەرەپتىن. بىزنىڭ گېپىمىز بىلەلمەيدۇ دېگەن گەپ بۇنداق. مەسىلەن، بىرىنچىسى، تۆت ئورۇننىڭ بىرىنچىسى نېمە؟ سىمائىدۇر. ئەمدى ئىمرائەن ۋە نەپسەھۇ دېگەن ئوخشىغان. ئىمرائەن ۋە نەپسەھۇ دەپ قويىدىكەن ئەرەبلەر. يەنى بىر ئادەمگە نەسىھەت قىلىۋەرسە، ما ئىشنى قىلما دەپ ئۇنىمىسا، ئاپىرىپ نېمە دەپ قويىدىكەن؟ ئىمرائەن ۋە نەپسەھۇ. قويا، ئۇ ئەر كىشىنى ئۆزى نېمە قىلسا مەيلى دېگەن گەپ ئەمدى. گەپ ئاڭلىمىغاندىكىن، مەيلى، ئۆزى قانداق قىلسا قىلمامدۇ دېگەن، ئاشۇنداق بىر گەپ بولىدۇ. ئۇ چاغنىڭ كۆزىدە، يەنى بۇ يەردە ئۇترۇك ئىمرائەن ۋە نەپسەھۇ دېگەن گەپ ئەمدى. ئەشەدە ئۇترۇك. يەنى تەرك ئەت. قويا، ئۇ ئەر كىشىنى ئۆزى بىلەن قويۇۋەت، ئۆز نەپسىنى. نېمە قىلسا مەيلى. بىز شۇنداق دەيمىز يا. قويۇۋەت، نېمە قىلسا ئۇنىڭ بىلەن ئارىلىشىپ ئەمدى دەيمىز ئەمدى. دېگىنى شۇ نېمە؟ ئىمرائەن ۋە نەپسەھۇ بولىدۇ. يەنى ئۇ ئەر كىشى ئۆزى بىلەن قويۇۋەت، نېمە قىلسا مەيلى. بىز شۇنداق نەسىھەت قىلىپ، شۇنداق دېسەك، ئۇنىمىغاندىكىن قانداق قىلسا مەيلى دېگەن گەپ. ئاشەدە ئۇترۇك دېگەن، ئاشەدىكى ئىمرائەن دېگەن، ئاشۇ مەپئۇلۇن بىھىنى نېمە ئوقۇتتى ئەدە؟ زىبەر ئوقۇتتى. بۇنى دېۋەت، چۈشۈرۈۋېتىشىمىز ۋاجىپ. ئايەدە قوپۇپ، بىرسى قوپۇپ، ئۇترۇك ئىمرائەن ۋە نەپسەھۇ دېسە، ئاجايىپ سەت تىڭشىلاي. سەت ئاڭلىدى بۇ، خاتا. ئىككىنچىسى، ئايەتتىكى ئىنتەھۇ خەيرەن لەكۇم. مانا بۇنداق چۈشۈرۈۋېتىشنىڭكى ئۆزى بۇ سىمائىي دېدۇق. يەنى ئەرەبلەردىن ئاڭلىنىشقا مەنسۇپ. ھە، ئۇنداق بولغاندا ئىمرائەن ۋە نەپسەھۇ دەپ ئەرەب مايا چۈشۈرۈۋېتىپتۇ، ئانداق مەنمۇ چۈشۈرەي. ئىزرىب ۋە زەيدەن، مەسىلەن، زەيدەن ۋە نېمە، ھىمارەھۇ دەي دېسەك، ئۇ بولمايدۇ. پەقەت ئەرەبلەردىن ئاڭلاپلا بىلىمىز بۇنى. ئىككىنچىسى، ئاندىن كېيىن، مىسال، ئىنتەھۇ خەيرەن لەكۇم. يېنىڭلار، ھەي ناسارالار دېگەن گەپ. خەيرەن لەكۇم. ئەگەر يانساڭلار ئۇ ئىش سىلى ئۈچۈن نېمە ئۇ؟ ياخشى دېگەن گەپ. ئايەدە ئىنتەھۇ دېگەن بۇ پېئىل خەيرەن لەكۇمدىكى خەيرەننى زىبەر ئوقۇتقان ئامىل ئەمەس. خەيرەن بىلەن ئىنتەھۇنىڭكى ئارىلىقىدا نېمە بار؟ ئۇ يەردە بىر ئامىل بار. ئۇ ئامىل قاۋۇ؟ ئىنتەھۇ ۋەقسۇدۇ خەيرەن لەكۇم دېگەن گەپ. ۋەقسۇدۇ دېگەن، ئاشۇ ئۇقسۇدۇ دېگەن ئامىل نېمە ئۇ يەردە؟ مەھزۇپ. يەنى يېنىڭلار، ھەي ناسارالار، ما ئۈچ دەپ خۇدانى، ئاللانى ئۈچ دەپ ئېتىقاد قىلىشتىن ئىبارەت بولغان بۇ خاتا ئېتىقادتىن يېنىڭلار ۋە نېمە قىلىڭلار؟ مەقسەت قىلىڭلار، تەلەپ قىلىڭلار، سىلەر ئىزدەڭلار. سىلەرگە ياخشى بولغان ئىشنىچۇ ئىزدەڭلار، تەلەپ قىلىڭلار، مەقسەت قىلىڭلار دېگەن گەپ. ئاشۇ يەردىكى اقصدوا خيرا لكم دىكى اقصدوا نېمە قىلىپ كەتتى ئۇ يەردە؟ چۈشۈپ كەتتى. مۇشۇنداق ئىشچۇ بار. بولمىسا خەيرا نېمە ئۇ؟ مەپئۇل دېگەنگە ئوخشىغان دەيدۇ ئەمدى. مەسىلەن، ئەھلەن ۋە سەھلەن دەپ، ئۆيگە مېھمان كەلگەن ئادەمنىڭكى ئۆزى، ئاشۇنداق دەپ قويىدىكەن ئەرەبلەر. ئەھلەن ۋە سەھلەن. ئو، خوش كەلدىڭىز، ئۆز ئەلىڭىزگە كەلدىڭىز، ناھايىتى ئوبدان يەرگە كەلدىڭىز دېگەن گەپ. ئۇنداق بولغاندا ئەھلەن ۋە سەھلەننىڭكى ئۆزى، بۇ مەپئۇلۇن بىھ، بۇنىڭكى ئامىلى بولغان ئەتەيتە ئەھلەن. چۈشەندىڭمۇ ئەمدى؟ ئەتەيتە ئەھلەن ۋە ۋەتەيتە سەھلەن دېگەن ئاشۇ سەھلەننى زىبەر ئوقۇتقان ئامىلكى ۋەتىئتە ياكى ۋەتەيتە دېگەن بۇ ئامىل ئۇ يەردە نېمە قىلىپ كەتكەن؟ چۈشۈپ كەتكەن. چۈشەندىڭمۇ؟ چۈشۈپ كەتكەن دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ مەپئۇلۇن بىھنىڭكى ئامىلى بولغان پېئىلنى چۈشۈرۈش، مانا تۆت ئورۇن دېدى. تۆت ئورۇننىڭكى بىرىنچىسى نېمە قىلدى؟ تۈگىدى. ئەمدى قېلىپ قالغانلىرى. ئەمدى بۇ تۆتنىڭكى بىرىنى دەپ بولغاندىن كېيىن ئۈچى دېمەكچى. ئۈچى نېمە ئۇ؟ قىياسىي. بىرىنچىسى نېمە؟ سىمائىي دەيدۇ. ئىككىنچىسى تەھزىردۇر. مانا ھەززەرە يۇھەززىرۇ تەھزىر دەيدۇ. بۇ نېمە قىلدى؟ ھەزەر ئەيلەتتى، قورقاتتى دېگەن گەپ. مانا تەھزىر بولغان نەرسىنىڭكى ئۆزىمۇ ئەرەب تىلىدا نېمە ئۇ؟ مەپئۇلۇن بىھ. شۇنداقمۇ؟ مەپئۇلۇن بىھ. بۇمۇ نېمە ئوقۇلىدۇ؟ زىبەر ئوقۇلىدۇ. بۇنىڭكى ئامىلى چۈشۈپ كېتىش نېمە ئۇ يەردە؟ ۋاجىپ. شۇنداقمۇ؟ دېيىلمەسلىكى ۋاجىپ. بۇ تەھزىر، ھەززەرە يۇھەززىرۇ تەھزىرەن دېگەن ئەرەبچە تىل، بۇ قورقاتتى دېگەن گەپ. قورقاتتى دېگەن گەپ بولغاندىكىن، بۇنىڭكى لۇغەت مەنىسى ئۇ. بۇنىڭكى ئىستىلاھ مەنىسى نېمە؟ يەنى نەھۋىي ئۆلىمالىرىمىزدا تەھزىر نېمە دەيدۇ دەپ سوراپ قالسا، مانا مۇشۇنداق جاۋاب بەرسەك بولىدۇ. ومعمول بتقدير اتق تحذيرا مما بعده دەپ جاۋاب بەرسەك، مانا 100% جاۋاب بەرگەن بولىمىز. ئەمدى بۇنى ياد ئېلىپ، ۋاي، سورىغان چاغدا مۇشۇنى جاۋاب بېرىمەن دېسەممۇ بولمايدۇ، چۈشىنىپ ئاندىن كېيىن قىلىشىمىز كېرەك. ئەمدى بۇ تەھزىر مەمۇلدۇر، ئىتتەقىنى تەقدىر قىلىش بىلەن. مەسىلەن، إياك والأسد. شۇنداقمۇ ئەمدى؟ إياك والأسد دەپتۇ. مۇشۇ يەردە ئەمدى ئىيياكە دېگەن، ئىيياكە نېمە؟ زېمىرى مەنسۇب، ئۇ مەپئۇلۇن بىھ. ئىيياكە دەپ كەلسە، نى دەپ مەنە ئېيتىمىز. شۇنداقمۇ؟ نى دەپ مەنە ئېيتىمىز. ئىيياكە نى، نېمە دەپ؟ ئىيياكە دەپ كەلسە، مەپئۇلۇن بىھ بولغان ھالەتتە زېمىر مۇنپەسىل بولۇپ كېلىدۇ. ئىيياھۇ، مەسىلەن، زېمىرنىڭ بېشىدا ئىييا كېلىدۇ، قويماي، بۇ مەنسۇب. نى يا گە دەپ مەنە ئېيتىمىز. ساڭا، ئۇنىڭغا دەپ. ئەمدى بولغاندىكىن بۇ ئىيياكە دېگەن، بۇ نېمە ئۇ؟ ئۇ تەھزىر. شۇنداقمۇ؟ ئۇ تەھزىر. ئۇ مەپئۇلۇن بىھ. مانا بۇ مەمۇل بولىدۇ، ئىتتەقىنى تەقدىر قىلىش بىلەن. بۇ يەنى زىبەر ئوقۇلغان مەپئۇلۇن بىھ بولىدۇ. ئاشۇ ئىيياكەنىڭكى بېشىدا مۇقەددەر نېمە بار؟ ئىتتەقى بار دەيدۇ. نېمىشقا؟ نېمىشقا ئۇ ئىتتەقىنى ئۇ يەردە تەقدىر قىلىمىز ئۇ يەردە دېسە، قورقاتقانلىق جەھىتىدىن ئانداق بىر نېمەسىدىن كېيىنكى شۇ تەھزىردىن كېيىن ئىدى. ئىيياكىدىن كېيىن بولغان نەرسە نېمە بار؟ ئەسەد. شۇنداقمۇ؟ ئەسەد. ئاشۇ ئەسەدتىن قورقۇتۇپ بىز شۇڭا ئايەدىكى ئىيياكىنىڭكى بېشىدا ئىتتەقىنى نېمە قىلىمىز؟ تەقدىرچۇ قىلىمىز. ئىيياكىدىن كېيىن نېمە بار؟ ئەسەد بار. نېمە دېگەن گەپ؟ إياك والأسد دېگەن. ۋاي، يولۋاس، يولۋاس دېگەن گەپ بىزنىڭ ئۇيغۇر تىلىدا. نېمە دېگەن گەپ؟ ۋاي، يولۋاس، يولۋاس دېگەن گەپ. ۋاي، يولۋاسنى سەندىن قورقۇتىمەن. ۋاي، دىققەت قىل، بۇنى يەپ كېتىدۇ دېگەن گەپ. يولۋاس، يولۋاس دەيمىزغۇ بىز. بىزنىڭكى ھېلىقى بۇ تەھزىر ئاشۇ ئاۋازىمىزنىڭكى تاۋۇشتا بەلگىلىنىدىكەن. ۋاي، نېمە، ۋاي، يولۋاس، يولۋاس دېسە، ئاندىن كېيىن تەكرارىنى. ۋاي، ماپا، ۋاي، مايا، ئويمات، ئويمات، ئويمات دەيمىز شۇنداق. بالا جاقىلىق قىلىپ قويسا، ۋاي، ۋاي دەيمىز شۇ. ئاشۇ نېمىسى ھەممىسى تەھزىر. بۇ ئىيياكە ۋەل ئەسەدىنىڭكى ئەسلىسى ئىتتەقىكە ۋەل ئەسەدىدۇر. سەن ئىتتەقى دېگەن نېمە دېگەن گەپ؟ قايسى بابتىن؟ ئىۋتەقا. شۇنداقمۇ؟ ئىپتەئەلە بابىدىن ۋەقا يەقى. بۇ نېمە ئۇ؟ لەبىب. شۇنداقمۇ ئەمدى نېمە؟ مۇلتەۋى. ئەمدى مۇنتەۋى بولغاندىن كېيىن ئىپتەئەلە بابىدا كەلگەندىن كېيىن ۋانى تاغا قەلب قىلىپقۇ، ئەسلى ئىۋتاقا. ئەسلى ئىتتەقانىڭ ئەسلى ئىۋتاقا. ئىتتەقا دېگەن نېمە دېگەن گەپ؟ ۋىقايەت. يەنى ئۆزىگە، يەنى مۇداپىئە قىلىدىغان، بىر ساقلاپ قالغان بىر نەرسىنى ئۆزىگىچۇ قىلدى ئۇ ئادەم دېگەن گەپ. ئىتتەقا دېگەن. ئۆزى قوغدىدى دېگەن گەپ. يەنى مۇتتەقى دېگەن نېمە دېگەن گەپ؟ مۇتتەقى دېگەن ئادەمنىڭكى ئۆزى، ئۆزىگە خاپىلىق كەلگەن، زەرەر كەلگەن نەرسىنى ئۆزى نېمە قىلدى؟ ئۆزىنى ئۇ نەرسىدىن قوغدىدى، مۇداپىئە قىلدى، ساقلاپ قالدى دېگەن گەپ بولىدۇ. ۋاي مۇتتەقى بولۇڭلار، ئاللادىن قورقۇڭلار دېگەن گەپنىڭ ئۆزى، ئاللا تائالادىن مۇشۇ ئىشنى قىلىپ قالسىڭىز، ئۇنىڭغا نېمە كەلدى؟ ئاللانىڭ ئازابى كەلدى. شۇنىچۇ مۇداپىئە قىلىش ئىشىنىچۇ قىلىڭلار. قىلىڭلاركى، يەنى ئاللانىڭكى بۇيرۇغىنىچۇ قىلىڭلار، توسقان ئىشنىچۇ قىلماڭلار بولىدۇ ئەمدى. شۇ ئارقىلىق ئاندىن كېيىن ئاللانىڭكى ئازابى بولغان دوزاختىن ئۆزىمىزنى نېمە قىلىپ قالىمىز؟ قوغداپ قالىمىز. بۇ نېمە بولىدۇ؟ مۇتتەقى دېگەننىڭ مەنىسىچۇ بۇ ئەمدى. ئەسلى مەنىسى ۋىقايەت. ۋىقايەت دېگەن نېمە؟ ساقلاش. يەنە شۇ ھېلىقى ئۇرۇش مەيدانلىرىنىڭكى ئۆزىدە ئادەمنىڭ بېشىغا كىيىۋالغان نەرسە نېمە دەيدۇ؟ تىرقايە دەيدۇ. تۈمى چاپان نەرسىنى، چۈنكى ئۇ ۋىقايەتتىن چىققان. يەنى ئۆزىنى ئاشۇ خەتەر نەرسىدىن قوغداپ قېلىش. يەنى ئىتتەقىكە ۋەل ئەسەد. سەن قورقاتقىنسەن، يەنى نېمە قىل، ساقلىغىنسەن ئۆزەڭنى نېمىدىن ۋە يولۋاستىن. يەنى يولۋاستىن ئۆزەڭنى نېمە قىلغىن؟ ساقلىغىن دېگەن گەپ بار. نېمىنىڭكى ئەسلىسى؟ ئىيياكە ۋەل ئەسەد دېگەن گەپنىڭكى ئەسلىسى. ئىيياكىنىڭ بېشىدا ئىتتەقى بار، ئىتتەقىنى چۈشۈردۇق. زېمىر مۇتتەسىلنىڭ ئورنىغا زېمىر مۇنپەسىل بولغان ئىيياكە كەلدى دەيدۇ ئەمدى. ئەمدى ياكى زىكىر قىلىندى مۇھەززەر مىنھۇنى تەكرار قىلغان ھالەتتە. مۇھەززەر مىنھۇ نېمە؟ قورقۇتۇلغان نەرسە. مەسىلەن، ۋاۋ، ۋاۋ دېگەن گەپ قورقۇتۇلغان نەرسە نېمە دەيمىز ئۇنى؟ مۇھەززەر مىنھۇ، ئۇنىڭدىن قورقۇتۇلغان نەرسىنى ياكى ئۇنى تەكرار نېمە قىلىنىدۇ؟ زىكىر قىلىنىدۇ. مەسىلەن، ئەتتەرىقە، ئەتتەرىقە دەيدۇ. يول، يول دەيمىزغۇ، مەسىلەن، ۋاي، ئىت، ئىت دەيمىز. ۋاي، نېمە، بۈرە، بۈرە دەيمىز. بىزنىڭ ئۇيغۇر تىلىدىمۇ بار. يەنى ئۇ نېمە دېگەن گەپ؟ ۋاي، يولدىن سەن ئۆزۈڭنى مۇداپىئە قىل. ۋاي، چۈشۈپ كېتىسەن دېگەن گەپ بولىدۇ. ئاشۇ يەردە ئەتتەرىقە دېگەن مانا مەپئۇلۇن بىھى بولغان بولدى. بۇ مەپئۇلۇن بىھىنىڭكى زىبەر ئوقۇتقان ئامىل نېمە؟ ئىتتەقى. شۇنداقمۇ ئەمدى؟ بۇ يەردە نېمە؟ مۇقەددەر دەيدۇ. ئۈچىنچىسى، مانا مەپئۇلۇن بىھىنىڭكى ئامىل بولغان ئاشۇ پېئىلنى چۈشۈرۈۋېتىش تۆت ئورۇندا بولۇتى ۋاجىپ. بىرسى سىمائىي، قالغىنى قىياسىي دېگەنتۇق. ئۇنىڭكى ئىككىسى تۈگەپ ھازىر ئۈچىنچىسىگىچۇ كەلدۇق. پۈتۈن مەپئۇلۇن بىھىنىڭكى ئامىلنى چۈشۈرۈۋاتقان ئۈچىنچىسىگە كەلدۇق. بۇمۇ نېمە ئۇ؟ قىياسىي. ئۈچىنچىسى ئاندا بىر نەرسىدۇركى، يوشۇرۇن قىلىندى شۇ نەرسىنىڭكى پائىلىنى تەپسىر قىلىپ بېرىشنىڭكى شەرتىگە بىنائەن. مانا ئۇ نەرسە، ھۇۋەنىڭ زېمىرى ما. ھەر قانداق بىر ئىسىمدۇركى، شۇ ئىسىمدىن كىم باردۇر، پېئىل بار يا پېئىلنىڭ ئوخشىشى باركى، يۈز ئۆرۈيدۇ شۇ پېئىل ئاش ئىسىمدىن. شۇنداقمۇ؟ ئاشۇ ئىسىمدىن نېمە قىلىدۇ؟ ئاشۇ يۇقىرىدىكى ئىسىمدىن يۈز ئۆرۈيدۇ، ئۆزىنىڭ زېمىرى بىلەن، ئۆزىدىن كېيىن كەلگەن بىر زېمىر بولىدۇ. زەيدەن زەرەبتۇھۇ. مانا مۇشۇ يەردە زەيدەن زەرەبتۇ دېسە، زەيدەن نېمە ئۇ؟ ماۋۇ زېمىر ئامىل. مانا زەيدەن دېگەن مەپئۇلۇن بىھ. شۇنداقمۇ؟ زەيدەن دېگەن نېمە؟ مەپئۇلۇن بىھ. مانا مانا شۇ مەپئۇلۇن بىھ ئاندا بىر نېمە يوشۇرىدۇ بۇنىڭكى ئامىلىنى. زەيدەننى زىبەر ئوقۇتقان ئامىل ما زەيدەندىن كېيىن كەلگەن زەرەبتۇ ئەمەس. بۇنىڭكى ئامىلى ما زەيدەننىڭ بېشىدا. شۇنداقمۇ؟ زەيدەننىڭ بېشىدا مەھزۇپ. نېمە دېگەن گەپ ئەسلى؟ زەرەبتۇ زەيدەن زەرەبتۇھۇ دېگەن گەپ بولىدۇ. شۇنداقمۇ؟ زەرەبتۇ دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇنىڭكى ئامىلى زەيدنىڭكى بېشىدىكى نېمە ئۇ؟ چۈشۈپ كەتكەن زەرەبتۇ. ئەمدى بۇ يەردە زەيدۇن، زەيدەننىڭكى ئۆزىنى، بۇ زەيدەننىڭكى ئامىلى چۈشۈپ كەتتى دەپ بېرىشىمىز تەپسىر قىلىپ بېرىشى شەرتكە بىنائەن، مۇنداق نېمە قىلىنىدۇ، ئۇنى مەخپىي قىلىنىدۇ. يەنى ئاشۇ يەردە زەيدەننىڭكى بېشىدا بىر ئامىل چۈشۈپ كېتىپتۇ دەيدىغاننىڭكى ئۆزىدە، ئاشۇ كالامدا، ئاشۇ يەردە پالان نەرسە چۈشۈپ كېتىپتۇ دەپ بايان قىلىپ بېرىدىغان بىر نەرسە بولۇشى كېرەك. ئۇ بولمىسىچۇ بولماي دەيدۇ. تەپسىر قىلىپ بېرىشى شەرت بىنائەن دېگىنى شۇ. تەپسىر دېگەن نېمە؟ بايان قىلىپ بېرىش. يەنى پالان ئامىل چۈشۈپ كەتتى دەيدىغانغا ئاش دېگەن كالامنىڭ ئىچىدە بىر نەرسە بار. يەنى زەيدەننىڭكى بېشىدا زەرەبتۇ دەپ نەرسە چۈشۈپ كەتتى دېگەنلىكىنى نېمە بايان قىلدى زەيدەن زەرەبتۇنىڭ ئىچىدە؟ زەرەبتۇ. ھە، ئاش زەرەبتۇنىڭكى چۈشۈپ كەتكەنلىكىنى ما زەيدەندىن كېيىن كەلگەن زەرەبتۇھۇ دېگەن ئاش بايان قىلىپ بەردى. مانا مۇشۇنداق بولسا ما ئۇزمىر ئامىلچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ نەرسە، مانا، زەيدەن دەيلى. ھەر ئىسىمدۇركى بۇ زەيدەندىن كېيىن بىر پېئىل بار. زەيدەن زەرەبتۇھۇ دېدۇق. زەيدەندىكى زەرەبتۇ دېگەن نېمە بولدى ئەنە؟ پېئىل بولدى. شۇنداقمۇ ئەمدى؟ پېئىل بولدى. يا پېئىلنىڭكى ئوخشىشى بولدى. پېئىلغا ئوخشايدىغان نەرسە نېمە؟ ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل. مەسىلەن، زەيدەن زارىبۇھۇ. مۇنداق كېلىدۇ ئەمدى. زەرەبتۇنىڭ ئورنىغا ئىسىم پائىل يا ئىسىم مەپئۇل كېلىدۇ. بۇ پېئىلغا ئوخشايدىغان نەرسە شۇ ئامىللىقتا. ئانداق بولغاندىن كېيىن يۈز ئۆرۈيدۇ شۇ پېئىل، زەرەبتۇھۇ دېگەن پېئىل، تامام، زەرەبتۇ دېگەن پېئىل ئاش ئىسىمدىنكى زەيدتىن يۈز ئۆرۈيدۇ. نېمە قىلىپ يۈز ئۆرۈيدۇ؟ ياق، بۇ زەيدەن نېمە ئەمەس، ما زەرەبتۇ، مېنىڭ مەمۇلۇم ئەمەس. ئۇنىڭكى ياق، مېنىڭكى مەمۇل ئەمەس، ئالاقىمىز يوق دەپ تۇرۇۋالىدۇ. نېمىشقا؟ شۇ پېئىلنىڭكى كەينىدە كەلگەن بىر زىمىر بار. زەرەبتۇ ھۇ دېگەن زىمىر ئەنە زەرەبتۇدىن كېيىن كەلدى. نېمە دېدى؟ زەرەبتۇ قانچە مەپئۇل تاجاۋۇز قىلىدۇ؟ بىر مەپئۇل. شۇنداقمۇ؟ بىر مەپئۇل تاجاۋۇز قىلغاندىن كېيىن ئىككى مەپئۇل تاجاۋۇز قىلسىغۇ، ئەمما ئۇ بولىدۇ. ئۇ بىر مەپئۇل تاجاۋۇز قىلغان ئىككى كۈچ يەتمىگەندىن كېيىن نېمە دەيدۇ زەرەبتۇ؟ مەن ماشۇ ھۇغا كۈچۈم يېتىدۇ، زەيدنى زىبەر قىلىش كۈچۈم يەتمەيدۇ دەپ ئۇنىمايدۇ. دەپ ئۇنىمايدۇ. ياكى شۇ پېئىلنىڭكى مۇتەئەللىقىسىنىڭكى زىمىرى. يەنى زەرەبتۇھۇ دەپ كەلسە، مانا شۇ زەرەبتۇ دېگەن پېئىل زەيدەن يۈز ئۆرۈشى ھۇدىن يۈز ئۆرۈدى. چۈنكى ھۇنى مەن مەپئۇل قىلسام ئىشىم تۈگەيدۇ، ئانىڭ كۈچۈم يەتمەيدۇ، ياق، ئالاقەم يوق دەپ. ئەمدى زەرەبتۇ ھۇنىڭ داۋاملىق پېئىلنىڭكى ئۆزى بۇ زەرەبتۇدەك ئۇنداق كەلمەيدۇ. بەزى پېئىللار بار، پېئىل لازىم مۇتەئەددى قىلماقچى بولساق، نېمە بولىدۇ ئۇ چاغنىڭكى ئۆزىدە؟ ھەرپ جەرنى كەلتۈرىمىز. نېمە بولىدۇ ئۇ چاغدا؟ مەسىلەن، زەيد ئۇردۇم مەن ئۇ زەيدنى. داۋاملىق زەيدنى ئۇرمايدۇ، زەيدنىڭ ئاتا-ئانىسىمۇ ئۇرىدىغان ئىش بار. مەسىلەن، قانداق؟ زەيدەن زەرەبتۇ غۇلامەھۇ. كۈتەمەن غۇلامەھۇ. زەيدنى ئۇردۇم مەن، ئۇ زەيدنىڭ غۇلامىنى دېگەن گەپ. ئاندا ئۇنى غۇلامەھۇ، مانا ئاشۇ پېئىلنىڭ مۇتەئەللىقى. مۇتەئەللىق دېگەن نېمە؟ مەمۇل. يەنى ئۇنىڭكى پېئىلنىڭكى مەمۇلى بولغان نەرسىنىڭكى سەۋەبىدىن ئۇ زەرەبتۇ دەيدىكى، مەن غۇلامنى نېمە قىلىمەن؟ مەپئۇل قىلىمەن دەپ ئاندىن زەيدنى يۈز ئۆرۈۋالىدۇ. شۇنداق بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ما ئۇزمىر ئامىل بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇنىڭكى ئامىلنى چۈشۈرۈۋېتىشىمىز نېمە ئۇ؟ ۋاجىپ دەيدۇ. مانا بۇنىڭ ھالىتى شۇ دەيدۇ. بىھەيسۇ. بىر ھالەت بىلەنكى، ئەگەر مانا تىكلەنسە، گەدەندە تۇتۇپ، ئاپىرىپ شۇ پېئىلنى شۇ ئىسىمگە تىكلىنىپ قويسا، ھەي، زەرەبتۇ، سەن مانا زەيدەننى نېمە قىل؟ سەن ئۇنى نەسب قىلە، سەن مەپئۇلۇن بىھى قىلە دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە يا شۇ پېئىلنىڭكى مۇناسىپىنى، مەسىلەن، زەرەبتۇنىڭكى مۇناسىپى نېمە؟ ئۇردۇم دېسە، ئۇردۇم دېگەن قىلىققا مۇناسىپراق بىر پېئىل بولىدۇ. مەسىلەن، توقماق، قاقتىم، قاقتىم ئۇرۇش ئەمدى. شۇنداقمۇ ئەمدى؟ مۇنداق دەشكۈرلەپ قويدۇم دېگەنىدەك. مانا مەسىلەن، ئاشۇنداق بىر پېئىلنى مانا بۇ زەيدەنگە توغرا قىلىپ قويساق، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئاشۇ زەرەبتۇ زەيدەننى نېمە قىلاتتى؟ زىبەر قىلاتتى. بولمىسا ماھىيەتتە مۇشۇ زەيدەننى زەرەبتۇنىڭكى نېمىسى مەمۇل سەھ بولاتتى. ئەمما ئۇنداق دېگىلى بولمايدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى زەرەبتۇدىن كېيىن ھۇ دېگەن نېمە بار؟ زىمىر بار. مەن زىمىر مېنىڭ مەمۇلام، مېنىڭ مەپئۇلۇم بىسى. ما زەيد بىلەن مېنىڭ ئالاقەم يوق، مېنىڭ كۈچۈم يەتمەيدۇ دەپ تۇرۇۋالىدۇ دەيدۇ. مۇشۇنداق بولسا، ئاندىن كېيىن ما ئۇزمىر ئامىلچۇ بولىدۇ دەيدۇ. مەن مۇشۇ ما ئۇزمىر ئامىلنى ناھايىتى ئوبدان ئوقۇپ، ئوبدان چۈشىنىش كېرەك. باشقا كىتابلاردا ھەر خىل ئىبارەتلەر دەيدۇ. ئەگەر بۇنىڭدىن كېيىن ئەلپىي ئوقۇپ قالساق، ئەلپىيدە مۇشۇ گەپ بار. ئەلپىيدە ناھايىتى ئىخچام دەيدۇ ما گەپنى. ما كىتابتا بىر قەدەر كېڭەيتىپ چۈشەندۈرۈۋاتىدۇ. شۇڭا بۇنى ئوبدان چۈشىنىشىمىز كېرەك. شۇڭا ما ئۇزمىر ئامىل نېمە دەپ سوئال قويسا بىر ئادەم، مۇشۇ ئىككى قۇرنى ئوچۇق ئاشكارا ئېنىق يازمىساق بولمايدۇ. مانا ئىككى قۇر بارغۇ مۇشۇ يەردە. ما ۋە زەمىر ئامىلۇھۇدىن تارتىپ، زەيدەن زەرەبتۇ كەلگۈچە بولغان ئارىلىقنى تولۇق بىر شەكىلدە ما ۋە زەمىر ئامىل دېگەن مۇشۇ بولىدۇ دەپ ئاندىن كېيىن يېزىپ قويساق، ئۇ چاغدىكى ئۆزىدە ئاندىن كېيىن 100% جاۋاب بەرگەن بولىمىز. بولمىسا يېرىم قىلىپ قويساق جاۋاب بولمايدۇ بۇ. ئەمدى چۈنكى دەيدۇ. چۈنكى زەيدەن زىبەر ئوقۇلغۇچىدۇر، مۇزمەر مەھزۇپ بولغان پېئىلنىڭ سەۋەبى بىلەن. ئاشۇ زەيدەن زەرەبتۇدىكى زەيدەن، زەيدەننىڭكى ئالدىدا بىر مۇزمەر مەھزۇپ بولغان بىر پېئىل بار دەيدۇ. شۇنىڭغا زىر ئوقۇلدى، زىبەرچۇ ئوقۇلدى دەيدۇ. ئۇ مەھزۇپ بولغان پېئىل نېمە ئۇ؟ زەرەبتۇ. يەنى نېمە دېگەن گەپ؟ زەيدەن زەرەبتۇھۇنىڭكى ئەسلىسى زەرەبتۇ زەيدەن زەرەبتۇھۇ دېگەن گەپ بولىدۇ. كېيىن مانا بۇ زەرەبتۇ دېگەن زەيدەننىڭ بېشىدا زەرەبتۇ بار دېگەن گەپنىڭكى ئۆزىنى كىم نېمە قىلىپ بېرىدۇ؟ پېئىل مەزكۇر. ئاشۇ زەيدەندىن كېيىن كەلگەن نېمە؟ زەيدەندىن كېيىن كەلگەن زەرەبتۇھۇ بارتى. مانا ئاشۇ زەيدەننىڭ بېشىدا زەرەبتۇ بار دېگەن گەپنى مانا شۇ زەيدەندىن كېيىن كەلگەن زەرەبتۇ نېمە قىلىپ بېرىدۇ؟ تەپسىر قىلىپ بېرىدۇ دەيدۇ. مۇشۇنداقچۇ بولىدۇ دەيدۇ. مانا ئۇ پېئىل قاۋۇ؟ زەيدەندىن كېيىن زىكىر قىلغان پېئىل زەرەبتۇھۇچۇ ئىدى دەيدۇ. مانا مۇشۇ باب ئۈچۈن باردۇر، ناھايىتى جىق شاخچىلار بار. بىز تېخى مۇشۇ گەپنى دەپ قويدۇق تېخى قىسقا قىلىپ. ئۇنىڭدىن باشقا مانا مۇشۇ ھېلىقى ئۇزۇن-ئۇزۇن دېيىلىدىغان مۇشۇ ھېلىقى كىتابلاردا، ناھايىتى جىق گەپ قىلغان كىتابلاردا بۇنىڭدىن باشقا ناھايىتى جىق گەپنى قىلىدۇ ئەمدى. بۇ شۇ ئەلپىيەدىمۇ دەيدۇ بۇ گەپ. يوق گەپنىڭ يەنە دەيدىغان گەپ. ئاساسىي مەنبەنى ئۇقۇۋالدۇق. يەنى بۇنىڭغا ئالاقىدار ھەر خىل گەپلەر بولىدۇ. يەنى ما ئۆزمەر ئامىلغا قارىتا. ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانداق پېئىلدىن كېيىن ئىسىم كەلسە، ئۇنى مانداق قىلىمىز دەيدىغان گەپلەر ئۇزۇن، ناھايىتى چوڭ كىتابلاردا دېيىلىدۇ دەيدۇ.